النبي صلوا عليه صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي حاضرين اعلموا علم اليقين النبي حاضرين اعلموا علم اليقين أن رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الحمد لله الذي أرسل إلينا بسم الله الرحمن الرحيم قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق أما بعد خلق خلق كلنا كلنا تحت نبي زهر شنبي طلبنا مصطفى طلبي کہ خارج کل بہار مصطفیٰ دو
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على درود شریف بشوق کروایا اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته كعدد كل معلوم باللقاء صدر محترم دادان میں بندے ہوئے قابل صدقت و احترام جناب اکرام اللہ علیہ صاحب دعوت برکاتہم العالیہ محترم المقام قابل صدقت و احترام علامہ صوفی محمد کریم صاحب و دیگر معزز علماء کرام مداحین مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اور دے مردان بازار دسید سیدن کو پختنون نیادو مشران و مشران دا عدل یونین نوجوانان حاغین مران و عاملین و دوستان و یاران لوی و لزینا راغلی درنو بالمنو مولا کریم مسرد ما کامل ایمان محبت نصیب کا چونکہ دتار کنور سے اور دل مردنو محبت ربانی غالب شلو اتما بار بار اذکار کرو شکلی علماء لما کوئی دلیل رسیدی جب بائیس تاریخ بانی یکی مرد تطلع ہوں دارت دعوت جانا روان شمیں کون ملا پستر پر لڑی دی خودی سر میں وعدہ کرے وہ داڑی اللہ طویل سفر سے 11 بجے زمان پہ حور کی وعدہ رہا اور دارے بارے برس کم یہ اول اس موضوع والی دو اندام کے ناس کے وہ فقط صرف دا حاضری جبار رہلے کہ دا مرگری چی ردی حوصلہ سیوشی و ردی جذبات و ردی احساسات چی ردی جواب و جنوب دیشی رڑا میں غواری مرین پہ بالم چونکہ حضر لرم ماتم ماتی کوئی تو ماتی رسوائم اللہ جل جلالہ فرمائی وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان اللہ صرف دو کسانو آواز راگے سبحان اللہ تو دلارے اگر طرف تگوری مسجد اگر سر تگوری شدہ اگر نسا سرا روانی اس کو جت سب تگوری شدیڑا سرا روانی اکار جتا سے طول ویلے وچے سبحان اللہ وما أرسلناك إلا رحمة للعالمين محبوبا عالمین دبارمونگا رحمت لے کے لے عالمین شدیدہ دا عالم جمدہ او عالمین شدوائی ما سوا دا اللہ جل جلالہ دا ذاتنا ما سوا دا اللہ جل جلالہ دا ذاتنا چی دا سمر کائنات دے یعنی دا دنیا نوالا تر خیرت پوری دا جنت نوالا تر دوزخ پوری دا فرش نوالا تر عرش پوری کہ دا سمر کائنات
پیدا کر دے عالمین الشی رب العالمین محمود آباد عالمین دار رحمت لی گئی مثال بطور داخل مثال بالکلما کل چلنا جل جلالہ انسان پیدا کولو نو دے انسان نجم پارے تو خبر لازمی انسان بغیر روح نجلے نشفا کی گئے انسان بغیر دہور نجلے نشفا کی گئے انسان بغیر ہوا نجلے نشفا کی گئے اللہ جلال جل جلالہ انسان پیدا کرو عالی والعلوم پروگرام کو دہوا پروگرام کو دہور پروگرام کو دارے نرس انسان پیدا کری دغرنگنو چکلا لال جلالا کائنات پیدا کرو سنگ چکے عبود رہتے ساتھ رنگون ضرورتو دہوا ضرورتو دہور ضرورتو الہ العالمین جل جلالہ ضروریات اڑانے پیدا کری انسان رسل پیدا کری دغرنگنو لال جلال جل جلالہ قدر جدی کائنات کا دردہ کسی ضرورت دے سنگ انسان کو بانی کرنے بادی کی تو اور بانی کرنے بادی کی کہاں بانی کرنے بادی کی تو اللہ رب جلال کائنات ضرور دبارا ذات مدین منورین جانان پیدا کرو شیخ عبدالحق حدیث دہلوی رحمہ اللہ فرمائی بمدارج النبوت کے ادم مدین منورین جانان دربار صحابی راجی سیدنا جابر رضی اللہ تعالی عنہ راجی دمدین منورین جانان مخت حکیمی آقا مولا کارسی اول ما خلق اللہ کم دا پسٹیج کسا جکن ناسی دا محبوب علیہ السلام کو محبت کی مال لگا حسن عزیز زمان کی مال لگا اول ما خلق اللہ جمدی منورین جانان نفدوس دی محبوبہ کائنات ابتدا اللہ نکر سن نکریدا کائنات ابتدا اللہ نکم سن نکری پر کائنات کی الہ العالمین اول سے پیدا کری دی دمدین منوری جانا لبار مبارک کلاوی ملغلی جڑی ملغلی دلگیشا مرجان جڑی مرجان دلگیشا دمدین منوری جانا فرمائی وورد مردان سلمان آنو دا قوم اولاد سن مبارک الالباد آبار کی آقا مولا فرمائی یا جابر ان اللہ تا خلق قبل الاشیاء نور نبیک من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله جابر جلال جل جلالہ تمام کائنات نوران دے تمام مخلوقات نوران دے جابر اچھی راستہ مہتکم محدود ناسے الہ العالمین تمام کائنات نا سادتی محدود مدنی تائیدار حرم دمخ جلوہ پیدا کردہ لن يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا شمس ولا قمر ولا جن ولا انس ولا جنة ولا نار اے صحابی کلچی سرور کون سردار مدنی
جناب محمد رسول اللہ نور جلوہ آگے دیر کی لوح و قلم نہ عرش و کرسیوا نہ انسانوں نہ پیرو نہ سمندروں نہ آسمانوں نہ جنتوں نہ دوزخوں نہ نروں نہ سرمیوا کائنات کی یودا لرز جلال ذات ہو یودا مدین منوری جانا دمخ جلوہ دمدین منوری جانا دربار جبریل علیہ السلام لاگی آقا مولا تقول جبریلا عقید و جہاد تقول گئی جبریلا ستا عمر سمر دے جبریلا تو جو وار مدمت وجش جبریلا ستا عمر سمر دے محبوبا ما بداسمان پسرم پردبان دیو رڑائی دلا ما بیستور دلو خدم رخستو دلو یا خدا یوسف علیہ السلام حسن دے چیو زنی خبیبی سرکار سرگردان کروا یا خدا یوسف علیہ السلام چی زنی خبیبی دے نالی دمحتقو دبارا یا دمدنی ورید جانا چہرے انور دے اذا قوم اولاد محتقو دبارا بیت مقدس کی بلار کی دمدنی دے جانا تیولا شریز پیغمبران ناسی اللہ جلال واللہ قد نرا تقلب وجهك في السماء ولنولينك قبلة ترضاها محبوب من بار بار منو زبار بار من اللہ چت چہرے انور اسمان طرف تروچتے و محبوبہ وجی گل چہرے انور اسمان طرف تروچتے تت بار بار اسمان دور یوزنی چہرے انور دور ما عجیب بابا فرمائی ستاپ جمال کہ ہو اللہ اختار جمال بمولا خفا بدنظم خفا گیلا من مزم اگر رنگ کی زان خیر چہر نشل کالو پیجیش کالو رانی میں کھولو تاس اگر رنگ کی زانو نکھولو سبحان اللہ ستاپ جمال کہ ہو اللہ اختار جمال بمولا زد جمال بمولا سوتن تاکر یا نبی سبحان اللہ تاپ والليل زلف کی پاک اللہ قسم کرے دے سنگ بیداشی بجہان کستان یا نبی محبوب معبد آسمان مسلور متردکانی اسطورے کی جو سبا ملی دو تقدمین آواز رکھا ہوئی برے تکڑا شئی معبد آسمان مسلور متردکانی محبوب تمہا خیستوں سی اوزن بنیو کرتے بیا بانی بل طرف تنخنارو لو انتظار بدہوی کرڑونا محبوب ابیازہ کال انتظار بدی ختم شد بیا برڑا راہ کارشولا دمدنی منوری جانان فرمائل جبریلا سوزن دل دل دے آقا مولاوت فرمائی جبریل علیہ السلام اسکی محبوبہ دمدنی منوری جانان تو فرمائے اس میں اوپی جنی اس میں اوپی جنی کی عرجل وزال اختار کی محبوب والعین پی جنما آقا مولا وقت نخن سادر لرکل اوے برمل یا جبریل واللہ انا ذالک الکوکب
جبریل زما بذات ربانی قسم کی غستور زما ذکر رحمان بابا فرمائی نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، شان مصطفیٰ، مشتاق میلاد النبی، جناب حضرت اللہ مولانا صالح حسین سے ذکر رحمان بابا فرمائی نور حالا كنت نبيا وآدم بين الماء والطين آقا مولا فرمائے ہر وقت في ذنب ما کہ آدم علیہ السلام ضرور دخل ترمینزا مرحلے کے کولی معناس یعنی آدم علیہ السلام لا پیدانو ماد نبوت تاج حاصل کرو اگر زان لجامدہ اگر زان لپیدائش کے دا قید الجہان پیدائش فتوہ قسم دے دا قید الجہان پیدائش فتوہ قسم دے علماء دین اسلیموں کو اچھتوں نصر اخوار کے ناس جگہ حضر کرتے دا قید الجہان پیدائش فتوہ قسم دے، فتوہ قسم دے یو زبدی منوری وجانا نوری پیدائش دے سبحان اللہ نصیبتی بازار کی دنیا دمدی منوری وجانا محبت کی کم خلق راج مشورے یہ چاپی رچراتان لگی دی صدد عدل ولی الوالا نوجوانان نفتوز دوما دا جنڈی مولی لگولی دی امام جلال الدین سیوطی رحمہ اللہ فرمائی کہ تک مشبت اللہ نے بھی پیدا کی دلو قدر اشبتانی جبریل علیہ السلام لی جنڈی روڑی لو جنگل پشرق لگا ولیوا بلے کو مغرب لگا ولیوا ترم جنڈے پر بیت اللہ شریف باسی جگہ لگا ولیوا یاد ترہب سہر دے یاد چڑیر سہر نصیب گیشا یاد ترہب سہر دے دیر سہارون نصیب گیشا دیر خوشحالی کی گیشا دا مردان نسیمی عاشقان کی دانن کا محفل جوڑ کرے دے دا ہاوی بشری پیدائش کا خوشحالی کا موقع دے دا قید الجہان دنیا کا دا بشری پیدائش کا موقع باندے ندے محفل آغاز شوئے دے سوچ وچ مولانا سے ایمانند ہوئے چیز بعد آلس میں تسلیم سے کی یا پینجل اس میں ٹکیدہ بظلم مسلسل ساتھ گورم بل طرف تب مخنارم اور وادر اثر کوئی بلا سوچنا کی شما کی فتو لگی چکم کتو والے بس اس میں بس طرف تو نبو ارادی منوری دمدینی منوری جانان دنیا تا تشریف روری اے دمردان مسلمانانو تاسو چې د مدینې منورې د جانان په پیدایش خوشحالي کوي د هغه د راتلو سره څه شوي دي هغه وړاندې شوان چې زما په دې مردان کې د شپې محفلو په دې مدینه ذکر کې د هغه شپه پاکستان کې پټ وو د چا ټوله شپه ډزې وي نو ما هغه ملګرو ته مې پاکستان میز ګټلې دی که نور زنې وړو خو به ارزان شي وړو خو به شي باغی بانی حکم خوشحالی کے یوم و تاریخ اعتراض نہ کرے
لیکن جب باسو کی تراس گئی زبوت رحمت ایمان میں کوا ما طرف لا قال امر کرے قل بفضل کسان گن راغلی نیم آواز ما قرآن رسیدو اور چه سو یو دل مرد مولی یو طرف بلا حق مولی اغلا دی خدای نیم خیر ولی اور چه مرد مسلسل مولی اغلا دی خدای پورا خیر ولی اللہ رب الجلال فرمائے قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا اللہ رب الجلال فرمائے محبوبا اعلان دی خلق توقع کہ بقرآن کریم باندے اور دا مدینی منوری بجانا پدوار خوشحالو گئی وبذلك فليفرحوا بقرآن کریم بانی اور بذات تصور کونین بانی خوشحالو کرے مولا منتخد خوشحالی امر کے اخبر دن پہ خوشحالی کرے دا کنا تاریخ رابانی گونو کلچے ساس بڑی علاقہ کی دیوں مالدار ترین سڑے بچے پیداشی چمگاوڑ کی باغت خوشحالی کے اظہار بھی کرنے چھتا چاہ سیر دوستی نو سیر مٹائی تقسیم چھتا چاہ جڑے دوستی اور چھتا چاہ زرمن دوستی اگر زرمن تخپل بچی کو پیدائی بانی شیرینی تقسیمی کرنے مونگ با دیلان دی تبدیل لگا مالی حیثیت پانی دا چیز یو سیر مٹائی تقسیمی زیادہ محبت اظہار دیکھا محبوبا سوک با اولاد بانی سیر مٹائی تقسیمی سوک با من شیرینی تقسیمی محبوبا زدہ پیدا کن زبا پتا دا دی شیرینی تقسیمی مجھے پتائی گا کہ میں جام تقسیم رسیلی دیوی محبوبا محبوبا پکم کال چند پیدا کی خلق پتہ چوبانی مٹایا تقسیمی زما محبوب زما کتابانی زوانان تقسیم سما محبوب زما کتابانی زوانان تقسیم سما یعنی پکم کال چند پیدا کی پٹھوڑا لڑائی بچا کر جنہیں پیدا کی زبٹور حلقان پیدا کرما یا خبر تاسو داکتر چی پکم بچی خوشحالی کے نو دا کی دیشی غلویشی دا سربالوشی و دا آواز رانا گئے دا غلوی دا سربالوشی دا ڈاکوی دے لوشی دے جوارگوی دے لوشی دے زناکاروی دے لوشی دے بدکاروی دا پا دے معاشرہ کی چیز اغلاگان و ناکان و زناگان کی دا خون دا چانا پیدا بھی کرا آغا بچے چیز آغا مستقبل تاریکائی کے بروتے پتہ ملگی پہ دے رسول ہوئی گی تا آغا خوشحالی سے ہوا پا آغا ذات خوشحالی سے کار رکھے ندا چی دا چاہ دا خاطر بنا تو لڑی دی خلے بسی شاکتر گنانگاران بخلے دا غدا خاطر بسی اور تاکتر دیو خبروں کرو توجہ وارو دا حضور السلام لراتو سر سچلو نا قید جہان لراتو سر سچلو او تور تیری لاری رانا رانا کل حقیقت توخیم تاریخ سوئی چی دا عرب و خلق و بدون جندئی خخولی قرآن کریم کی گواہ دے بت بیتن دے لگولو پڑی گواہ کاسی مور سر بے نکاح تڑچی خاون با دخل مرشد مر زویبت با نکاح خستا زویبت مور سر زنا توڑا روب با دخور سر زنا توڑا رب لارا لوح دا چی خور دا زنا لدا
محبوب الروما رب العزال مختل جدوار مسجد کی دخول قدر پیدا کم رب العزال مختل جددا قید و جہان پر اقوانے حقا بچائی جخد کی جو نئی پس مگر لباسی لا زمور اللہ سنیت و اللہ باسما خلیل جوڑ کرے ماں رستا پیغمبران جوڑ کرے ماں بطان لگش ماں گرتا پیر لمن پر بطان بالمال شوا کوستا ہے ماں سجدی بطان پلگی رب العزال فرمائل کعبہ زدہ سے محبوب راولم زدہ سے محبوب راولم جستان مخلق صدور بند کھاوی گی آواب کے چلب اللہم لبیک ولی خبر کے گئی ولی ناراض ہے ولی ناراض ہے آمینی بھی تذکر آواز وہ بچائی جو خبر کون خبر کی گی ہونا وہ نسخر آبادہ خدے میں خبر مکہ بچی کو رشتہ خاون عبداللہ ستا خاون دون زما خاون مکن او زما بچے ہو تکتستا بچے ہو زما خاون دون وہ بچی آگا وفا شوے دے تک توجہ بارم تارکن وقت زما زیو وفا شوے دے ستا تو گویا نکنی بچے کمر صبر کا کہ بچی خرم دوشی بیا لگا خوش ہوئی وہ بچی داسی خوشبوئی سوگ لگئی کہ تو محلہ دے داسی کسر کرے رہا ہمیں نہ بشکرہ خرمان مملا ملکاو ماں دکاندار ہی دلے نمی باغار ہی دلے ماں تغل مویا چیدہ خوشبوئی دی وجہ لگوڑے دا ماں تر نمتاری نہ دکاندار ضرور کرے ماں نہ بازار ضرور کرے ماں او بابا چدا ٹھول مکبر دمکی دماد بدن میں خوشبوئی روانا دا بابا سادستر کو دی حیاوی سادستر کو دی حیاوی داغ ماں بدن تدول تو سردار رہے دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راگلے دے ماتزان خوشمی ندل گولے دامد ماوجود دل بیان امام راگلے دے راگلی دن رئی چول پہلا صلاة کی سبحان اللہ لگا آقا کی سبحان جرچی تو گاتے دو جہان بامت خوشان شروع ہوئے سبحان اللہ سمجھنی منوری جادا دنیا کا تشریف روڑ لو کعبہ بطان نپاکش ولا بسید حلالون نبشلی بت پرستینا آئے آئے مورد زنا نخلا خورد زنا نخلا سشوا او دا صرف دیو انسان و دیو شخصیت آمد باندی شہزاد دستر محمد صلی اللہ علیہ وسلم جو خبر بل درم در آرے نمگو رئی ایمان ہوئی دولت دے کر دے طولوئی لوئی دولت دے قرآنی کریم لوئی دولت دے کر دے رمضان لوئی دولت دے کر دے دین اسلام لوئی دولت دے کر دے یا رب اللہ
کافران اللہ پرستین اخلاص لو تبتو دا حلالون اخلاص لو او ظلم زما ہوا سہر ہیر لدے زما ہوا سہر اور چی بیادا سے اشتاوی اگر سہر رہے دو لے سہر رہے دو لے مولا صرف بزدوم اظہار دا خوشحالی شکول علاقہ کی طول دنیا کے حلقان پیدا شد تاریخ وینا آگے جاؤ سبحان اللہ تاریخ وینا آگے جاؤ دیکھتے رہو ہوتا ہے کیا گوڑ سے سکی آمینہ بھائی فرمائی کہ بچم سہر دنبیان امام رالو سلور زنان دمان گرگا پیر ناستری ما تبوز بسو جئی یوی جواب را گزدی مور ہوا ابیما بیمینا میں تبوز بسو گیوی بلمن سسارا بی بیما بیمینا میں تبوز بسو گیوی بلمن مریم بی بیما سلور میں تبوز بسو کی وی برمرد آسیہ بی بیما تیسر پخبر منا گران میں دغیگن آواز راگے ناگہان میں دغیگن آواز راگے اللہ اکبر کبیرہ تری چوکت ددگیان امام بسیدی کی پروتے عقید و جہان نصیدی بحال کی دے اللہ رضو جلال تے تندے مبارک لگولے تاکہ چموش کوئی جامع باقی کبھل مازمی آواز برا کوئی چموش کوئی بدن صفاوی کبھل مازمی چموش کوئی زیب المازمی کا صفاوی جلد آمینہ بیضا محبوب تجدبان مردے لکہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ فرمائی آمینہ بیضا حضور علیہ السلام آمدو دلور وجون جلالے وینور زنان پاولا پانی بے پٹھر جلیگی بوچ جاتی گی بماد مدینی منوری جانن بوجو شوین دے نور بنانا پاولاد ماری گی زدہ مدینی منوری بجانن بالمان شرین ایمان جلاغا مولا براتو بالنا جول شرین ایمان چاہ پڑا تو باندے کہ موتات دے ایمان دولت ملو دے چاپا احمد بانے چھ موتات قرآن کریم ملو دے چاپا احمد بانے چھ موتات دین اسلام ملو دے چاپا احمد بانے چھ موتات لیلت القدر ملو دے اور کافر اللہ متبرستین اخلاص کو نبشور حلالون اخلاص کو مورد بشید زنان اللہ سکا ہوا داخل محبوبی مدنی تاجدار حرم پا آمد لگا خوشحالی سکا انتہائی خوشحالی تاسو پر علاقہ کی چپکم تور کی معشوق پیدائش پور والا خوشحالی سکا دوستان خبر شغا خوشحالی کا رشتہ داران خبر شی خوشحالی کا خوشحالی نو چکل دردگی بچیز پیدائش خبر راضی دا طول دنیا بخوشحالی کی کنا اغا خلق بخوشحالی کی چی دا چاو سر تعلق کی آواز آنے
چې د چا ورسره تعلق دا به خوشحالي اوس په دې مردان بازار کې چې الله نارینه اولاد ورکړي ټول به دا خوشحالي نه هغه ټول به خوشحالي شي ځکه چې د هغوی تعلق د هغې ماشوم بچي سره دی په ټوله نړۍ کې دا لا بیبي خبره نه ده چې د سرور کونین په پیدایش کې خوشحالي شي دا خیر و جهان په پیدایش به هغه خلک خوشحالي کوي چې د چا تعلق د سرور کونین سره او چې کوم خلک د دې نه په اپوزیټ سایډ باندې دي نو کوشش چې د دې تعلق د الله د نبي سره ما هغه خبرې ستاسو په خدمت کې عرض کړم قرباني واستق د ماټیم او ما د تاریخ الوسط ته ویلو نه مې نه په میدان کې ولا په بل تاسو ما ویل نو د پر باندې نو شکر الله سبحانه یا خیر دې ما تکاډې راځي دا د تاریخ الوسط ته ورکړې دا د تماسو اصل محمد ولار دې وګوره ما به خراب قرار کې سبحان الله امداد کرنے مولا کلیمہ بدلی بدوار جہان ورکی کول مبار مختار حیو پردو ساتی راروان جنب الحیو دی لب سکی او دا عدل یونین او دا دی محفل او دا دی ماتی والا خلق چاچی حاصل دا دی محفل سر اخفل واسطہ برابر کلی دا
دا دارین و عزتون خدای ټول بالا مال کی خطونه دی مولا دی راکه دنیا نه دی محفل په جوړولو کې مولا کریم الله او دا راغله خلق سره ما د دارین و عزتون بالا مال پاک حبیب کنوے نبواتا نبا عالم دنیا پاک حبیب کنوے نبا یوسف دا حسن بی بدوس عالم چکی سبحان اللہ او نبا با اسمان نبا آسمانی دا ابن مریم چغے نبا سلیمان ابن داؤد نبی پیدا پاک حبیب کنوے پٹ پسا ترکی دا عظمت غنی مولا پاک حبیب کنوے یا نبا کارونو نبا دی پس مکات لیوا نبا دا فرعون فرودی نیل کی جلحت لے وہ نبا دا فرعون فرودی نیل کی جلحت لے وہ نبا کوہی دور گنا برات نبا موسیٰ پاک حبیب کنوے پٹ پسا ترکی دا عظمت غنی مولا پاک حبیب کنوے سبحان اللہ اے عبداللہ نبتی دا شعر دا وزننا سبحان اللہ نباتی دا نات پسر حد کی صفتنا نبتی دا نات پسر حد کی صفتنا نبتی طرف تا اشارت دا حفظان پاک حبیب کنوے پٹ پسا ترکی دا عظمت غنی مولا پاک حبیب کنوے نبواتم نبا عالم دی دنیا پاک حبیب کنوے او پورتا پر رتباکی پورتا پر رتباکی دا نبیانو نصر داروی تلے دا القرآن رب تبل غزالوی سبحان اللہ پورتا فرط باکی او پورتا فرط باکی زنبیان نصر داروی تلے دا القرآن رب تبل غزالوی تن دا القرآن پورتا وسردارا ملکی منا موستا مسجد اقصا بلارا تن دا السردارا رب دی ملکی منا موستا مسجد اقصا بلارا روان دا محانی بی بی لداروی تلے دا القرآن رب تبل غزاروی رب تبل غزاروی پورتا فرط باکی یا تاک پسر اخیرم دا ختم نبوتو دی اے محبوب شان دی پا نبی جانو کی اچتو دی او تاج پسر اخیرم دا ختم نبوتو دی یا محبوب شان دی پا نبی جانو کی اچتو دی یاد کا ختم الانبیاء کی دیگاروی تلے دا القرآن رب تبل غزاروی رب تبل غزاروی سبحان اللہ پورتا فرط بکی دنبیان نصر داروی تلے دا القرآن رب تبل غزاروی رب تبل غزاروی سبحان اللہ
پورتا فرد بکی تنبیانو نصرداروی تلے دا ام القرآن رب تگل غزاروی او رب تگل غزاروی یا عبداللہ دلتن فقط علم دا معبودو اے جی جعل شوے دیکھ وحدت الوجود سبحان اللہ ويا عبد الله بلتم فقط علم دا معبود ايجي جعل شويتك وحدة الوجود اي نبي تدلتنا خبرات اسرار في تلات ام القرآن رب تقول غزاروي رب تقول غزاروي او پورتا فرد باقي پورتا فرد بکی دنبیانو نصرداروی